وعلى الثلاثة الذين خلفوا حتى إذا ضاقت عليهم الأرض بما رحبت وضاقت عليهم أنفسهم وظنوا أن لا ملجأ من الله إلا إليه ثم تاب عليهم ليتوبوا إن الله هو التواب الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. شیردلیں بلوچ راج ءِ مزن جگریں بچ ءُ ملوکیں مات ءُ گہار ءُ مئے چک ءُ اولاداں۔ سورہ توبہ، غزوہ تبوک، منوک ءُ نہ منوکانی ءُ منافقانی حال ءُ بود ءُ احوال، اے تمام مسئلہ ءُ معاملہ ما شما گندگا اتن ءُ دیست اتن۔ منافق کئے اتنت، چی اتنت، چی اش کرتت، اہل ایمان کئے اتنت۔ منافقاں پہ ہلو ہالو کوشش ہمے کرتت کہ ہر وقتا جنگانی تہا گوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمراہ مباں، بلے وشیانی تہا دیم ءِ ریزگا نندوک بباں۔ منافقانی بابت ءَ ہر آیانی رنگ ءُ ڈنگے ءُ آیانی ہیل ءُ عادتے کہ بوتہ، اے تمامینانا اللہ رب العزت ءَ وتی رسول صلی اللہ علیہ وسلم ءَ را پیش داشتگ۔ ءُ اتفاق خبرے کہ انچو کہ باز بہ من عرض کرتہ کہ غزوہ تبوک یک ٹیسٹ کیسے ات، آزمائشے، گیچنے بگوش بہتر کہ شر ءُ گندگ ءَ را چہ ہمے گیچنا پہ چہ پیمے اللہ رب العزت ءَ گوازینت ءُ حق ءَ را حق کرت ءُ باطل ءَ را باطل۔ منافقاں پہ چرپ زبانی، پہ چالاکی، پہ دل ءِ نفرت ءُ شیرکنیں زبان وترا سرظاہرا پہ ادارکی ءُ عارضی وقتا چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ہژم ءُ غضب ءَ رکینت۔ ہمے ثابت اش کرت کہ بس رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ باور کرت۔ انچو گوشتتش، اذن، ہما کہ ہر خبر گوش داری تو قبول کن۔ الاذن خیر۔ بلے ہمے غزوہ تبوک ءَ انچو کہ پیسری یک دو دیوان ءِ تہا عرض بوتگ، سے دیدگ ءُ دردانگیں صحابی ہم چہ جنگ ءَ پش کپتنت۔ ءُ ایشانی چہ جنگ ءَ پش کپگ ءَ دگہ خاصیں وجہے نیست ات۔ خدا مکن نہ ایشانی دل ءِ تہا نفاقے ہست ات، نہ شرکے ہست ات، نہ کفرے ہست ات، نہ بغاوتے، بس قسمت ءِ خبرے۔ حالانکہ آیانا ارادہ ہم نیست ات کہ ما جنگ ءَ مرویں۔ ہمے آیانی گپ ات کہ ہنو درکائیں، کمو کہ رندترا درکائیں، لشکر فلان جا سر بی ما رندا درکائیں، ہنچو ہنچو تا کہ آخر پش کپت۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وقتی کہ لشکرا را مارتومار کرت، ہما دمگ ءِ سر بوگا معلوم بوت کہ اے سئیں نفر گون نہ۔ ءُ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گڑا واپسی ءَ وقتی تشریف آورت، منافق وتی معمول ءِ مطابق ہنچو گوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ آیگ ءُ مسجد نبوی ءَ سجدہ شکر ءُ دو رکعت کہ معمول ءَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ آئی وانگ ءَ فارغ بوت، بر رہتاں۔ ءُ بعض جا نوشتہ ایں کہ منافقانی اے تعداد 80 ءُ چیزی مردم ات۔ یا رسول اللہ، اے بوتا، آ بوتا، چو بوتا، شر، شر، پرواہ نہیں، پرواہ نہیں، برو شما، آزاد۔ لیکن اے سئے مردمان رسول اللہ صلی اللہ علیہ وسلم باقاعدہ وتی دربار طلب کرت و گوشتی، شما چیا گون نہ بوتگی؟ و اشانا باقاعدہ اے گون نہ بوگے یک حسابی سزا رست۔ حالانکہ اشان ہم اگر بلوٹتیں، اشانی اگر خدا مکہ ایمان تہا خللی و نقصی بوتیں، یک خبرے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ دست اشتت، لیکن اشاں حق و راست کو کہ یا رسول اللہ، مارا ہچ عذر نہ بوتا، مارا ہچ کفر و شرک و ردیں نیت و ارادہ ہم نہ بوتا، بلے مارا ما پش کپتگیں۔ ہرچی کہ مئے بابتا اللہ و اللہ رسول فیصلہ ہے، مارا سر و چمان ہے۔ گڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے واجہانا چہ وتی دیما و دیوانا پاد کرت و فرمانی کو کہ شمارا انتظار کنگی کہ شمئے بابتا اللہ چی فیصلہ۔ و چہ اے ہزار مراداں یک واجہے عرض کو کہ یا رسول اللہ، بغیر تو اگہ ہر کہ بوت، من یک خبری دستا دات، تسلی دات و درکات شت۔ بلے اگر من ترا یک ہنچیں خبرے بکناں کہ آ خبر دروگی ببی، اللہ منی سر آیتے نازل کن۔ منی بابتا یک آیتے کہتے کہ منی خلاف روت و تئی رسول صلی اللہ علیہ وسلم گڑا ہمیشہ چہ ناراض ہے۔ و اگر کہ الحمدللہ منی دل تہا شرک و کفر و نفاقی نیست، من ترا راست گوشگا ہوں، بلکہ اے دمانا یا اللہ رسول، ہرچی منی سر گوزید گوزید، بلے اللہ سر منا پکا یقین ہے کہ منی اللہ رب العزت کوتاہی ءَ، منی غلطی ءَ، منی توبہ ءَ قبول کنت و تو چہ من راضی بے و اللہ ءِ دگہ بندہ ہم چہ من راضی۔ اے اللہ ءِ بندہانی سرا تنگی آہت۔ اندازہ تنگی چینکسیں؟ حتی اذا ضاقت علیہم الارض بما رحبت۔ علی الثلاث، ہما سئے مردم کہ انی گپ و تران پیسرا ہم بوتگ تاکہ خبر دراج مہ بی۔ اے کہ پشت کپتتاں یا پشت گیجگ بوتتاں، ہما حالت آنی سرا گوست کہ ضاقت علیہم الارض بما رحبت۔ اے زمین، طیبہ زمین، یثرب و مدینہ طیبہ زمین، گوں وتی تمام پراہگ و دراجیاں پہ ایشاں تنگ ات و نز ات۔ ہنچو بوت کہ گوشے پر ایشاں دگہ راہ و راہبندی نہیں۔ اور تنگی زمین وتی جا، ضاقت علیہم انفسہم۔ آیانی وتی جند ءِ ساہ آیانی سرا یک ڈول و بلاہے بوت۔ رب تو چون کنیں؟ چک مارا نزوراں، جنین مارا نزوراں، اولاد مارا نزوراں، تروزات و ناکوزات و برات و سیاد و قوم رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے تمام معاملہ۔ خیر۔ لیکن چونکہ وتی نیت و وتی ایمان ءِ تہا یقینش ہست، ظنوا ان لا ملجأ من اللہ الا الیہ۔ آیانا ہمے خبر ءِ یقین ات کہ اللہ ءِ دربار ءَ بغیر اللہ ءِ جند ءَ آیانا دگہ پناہ دیوکے نیست۔ اللہ وت آیانا وتی درگاہ ءَ پناہ دنت و زوریت و آیانی کار شر۔ ثم تاب علیہم لیتوبوا۔ پدا اللہ رب العزت ءَ گوں وتی رحمتاں آیانی سرا برتر کرت تاکہ آ ہم چہ وتی اے ردی و اشتباہ ءَ توبہ کار بہ بنت و دگہ برے اے پیم مکن۔ و اللہ چوناہا کئے زانت؟ اللہ و ہما ذاتے کہ ہمیشہ و ہمیشہ پہ وتی بندیاں، انہ هو التواب الرحیم۔ ہما ذاتے کہ مدام پہ وتی بندیاں وتی رحمتانا برترینوک، رجوع کنوک کہ وتی مہربانی وتی بندیاں طرفا، و ہمیشہ مہربان ہے۔ ہمے منافق 80 و چیزے نفر کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدمتا آہت، گوں وتی چرپیں زبانا، گوں وتی دروگاں وترا صافش کرت پہ وتی منا، بلے لیگارش کرت و درہتن۔ ہمیشہ اگر اللہ رسول دربار بیہتینن و اللہ گورا معافیش بلوٹتین و گوشتنش کہ یا رسول اللہ، مئے کوتاہیاں، اللہ دربار دعا کنیں کہ مرا معاف کن، اللہ غفور رحیم۔ لیکن نہ کرتش، نتیجہ شی۔ آنو خبر بلو اشی بچار کہ یا ایھا الذین آمنوا، او ایمان واہندہ، اتقوا اللہ، چہ اللہ بترست، وکونوا مع الصادقین، راست بازانی ہمراہ ببے۔ بچار، ہمے مردم کہ جنگا گون نہ اتنت، دو طبقہ مردم مئے دیما آت، یکے منافقانی آتنت، گوشتش ہما دمان اللہ رسول فرما کہ پرواہ نہیں، برو۔ دروگش بست۔ اللہ رسول ہم زانت کہ ایشانی جند دروگ، ایشانی خبر دروگ، ایشانی ہر چیز، پرواہ نہیں، شمئے خبر گوبت ہستیں تا وقتی کہ خدا چے فیصلہ بدا۔ و اے سئیں مردم خالص و پر 50 شپ چہ وتی کٹم و کہول و یار و دوست و بیل و صحابہ کرام رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدمتا دیوان ءَ بے بہر بوت، 50۔ یعنی 40 روچ ءَ دگہ انگا 10 روچ بر کن۔ چہ 2 ماہ ءَ 10 روچ کم۔ ایشانی سرا چی گوست؟ ضاقت علیہم انفسہم۔ تنا سرانی کہ آیانی جند وتی سرا یک ڈول و بلاہے۔ بلے فرمان کا، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین۔ گوں راست بازاں ببے، گوں راستیناں ببے کہ راستی شمارا نجات دے۔ ہنچو کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانے کہ الصدق ینجی والکذب یہلک۔ گوں ہمے دانکا مرچی دیوان فرصت آسر بوت۔ اللہ رب العزت کوتاہی ہم درگوز کنا۔